በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ወገን ወገኑ አብዝ ወልቀሉ ዘተንስኦ ወገኑ ሞ አምላ ዓለም ትርከቡ ኣሕዋትና ኤርትራውያን ከምኡን ፈተውቲ ኤርትራውያን ኩልኹም ብሓፈሻ እንኳዕ ናብዚ ቅዱስ ዝኾነ ብርሃነ መስቀሉ ብሰላም ኣብፅሓና እናበልና ንሎም መዓንቲ ኣዳሊናኩም ወይ ከዓ ሒዝናያ ቀሪብና ዘለና ኣዝዩ ዝሕዝን ታሪክ ናይ ኣዴና ወይዘሮት ኣዴና ካሕሱ ኣብርሃ እትበሃል ኣዶ ኮይኑ ሕፅር ዝበለ ቪድዮ ታሪክ ክንምልከቶ ኢና። ድሕሪ ዝሓፀር ቪድዮ ታሪክ ድማ ኩልና እንታይ ንግበር ንዝብል ተመሊስና ክንዘራረብ ኢና። ናይ ኣዴና ሓፂር ዝበለ ቪድዮ ግን ቅድሚኡ ኣዝዩ ልብኻ ዝትንክፍ ታሪካ ክትምልከቱ እናባኹም ክንሕልፎ ኢና ማለት እዩ። ከም ፍቓድ እግዚኣብሄር ኩልና ድማ ብፍላይ ኣብ ሜድያ ዓለም ትርከቡ ኣሕዋት ኤርትራውያን ቻነላት ከፊትኩም ንመላእ ዓለም ክተራኽቡ ትኽእሉ ዘለኹም ኣሕዋት ኣሓት ኩልኹም ብሓፈሻ ነዚ ቪድዮ ተመልኪትኩም ሸር ብምግባር ንዘለኩም ዓቕሚ ክትዋፅኡ እቶም ብንዋት ብገንዘብ ማለት ክትሕግዙ ትኽእሉ ብገንዘብ ከምኡ ውን ብዓቕሚ ገንዘብ ክትሕግዙ ትኽእሉ ኣሕዋትና ኣሓትና ኩልኹም ድማ ናይ ዝኣደ ፀገም ሪኢኹም ሸር ብምግባር ክትተሓባብሩና ድጋሜ ክተሓሳስበኩም ፈቱ ማለት እዩ። ስለዚ እግዚኣብሔር ኣምላኽ ንኩሉና ከምቲ ዝብለና ታሪኩ ብስርሕ ዝበለ በዓልኩም ክትምልከትዎ ስለዝኾንኩም ናይ ኣዴና በዓላ እንታይ እያ መንያ ክተላልዩልና ስለዝኾነት እቲ ካልእ ንዓ ክገድፈልኩም እየ። ናብዚ ሓፃር ቪድዮ ግን ከሰጋግረኩም ከም ፍቓድ እግዚኣብሔር። በስመ ኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣሐዱ ኣምላክ። ኢድካ ክትገብረሉ ዝከኣላ እንተ ኮይኑስ ነቲ ዝግብኦ ሰብ ሰናይ ኣይትኽላዮ። መጽሓፈ ምሳሌ ምዕራፍ 3 ፍቕድ 27። ብመጀመርታ ነቲ ብምሕረቱ ሃብታም ብባህሪኡውን ፈቃድ ዝኾነ ልዑለ ባህሪ እግዚኣብሔር ኣምላኽና ክሳዕ እዛ ሰዓት እዚኣ እትበፅሕ እስትንፋስ ዝሃበና ብዝመፀ እውን ዝሕልወና ስሙ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ክቡራትን ክቡራንን ምእመናንን ምእመናት ወገናትና ብመጀመርታ ሰላም እግዚኣብሔር ምሳኹም ይኹን እናበልና መንፈሳዊ ሰላምታ ነቕርበልኩም። ቀጺልና በኣር ከም ዝፍለጥ ሰብ ብኣርኣያን ኣምሳልን ስላሴ ዝተፈጥረ ክቡር ፍጥረት እዩ። ህይወት ድማ ዘይትድገም ህያብ እግዚኣብሔር እያ። ወዲ ሰብ ድማ ነዛ ዘይትድገም ህይወቱ ኸመቅር ብዙሕ ላዕልን ታሕትን ኣብ ምባል ይርከብ። ኣብዚ ሃለኽለኽ ዝመልኦ ውረደይብ ድማ ብዙሕ ፈተናታትን ብድሆታትን የጋጥሙና እዮም። ምእንቲ እዚ ነዞም ፀገማት ንምስጋር ኣብ ዝግበር ቅልስ ጾር ሓድሕድና እናተፃወርና ክንደጋገፍን ክንተሓላልን ኣምላኽና ኻባና ዝፅበዮ ቅዱስ ተግባር ምዃኑ ቃሉ ዝምስክሮ ሓቂ እዩ። መጽሓፈ ምሳሌ ምዕራፍ 19 ፍቕድ 17። ካብዚ ቀጺልና እምበኣር ከም ፍቓድ ኣምላኽና ምስ ክልተ ኣካለ ስንኩላንን ሓደ ሓውን ብዙሕ ጥዕና ዘይብሉ ወሲኽካ ሰለስተ ኣወዳት ዘለውዋ ስድራ ምስ ህሉ ኩነታቶም ከነላልየኩም ኢና ሓቢርና ንከታተል። ሰለስተ ንኡሳተ ውሉድ እዮም። ኣስማቶም ኣማን ተኽለ ሃይማኖት፣ ፍትሓዊ ተኽለ ሃይማኖት፣ መሓረ ተኽለ ሃይማኖት ድማ ይበሃሉ። ካብ ኣብራኽ ወለዶም ኣቶ ተኽለ ሃይማኖትን ወይዘሮ ካሓሲት ኣብርሃን ኣብ ዓዲ ሸሆ ምምሕዳር ሓድሽ ዓዲ ንእሶዋ ጾሮና ዝተወልዱ እዮም። ገና ንዓለም ከይተላለይዋ ማለት ድሕሪ ምውላዶም ካብ ዕድመ 5 ዓመት ዕድሚኦም ንላዕሊ ናብ ሙሉእ ስንክልና ብምስጋሮም ንኽብደት ስእነቶም መሊሱ ክብደት ወሲኽሉ ይርከብ። በኹሪ ሓዎም መርሃዊ ተኽለ ሃይማኖት ፈላሚ ኣካለ ስንኩል ብምንባሩ ብሰሪ ከቢድ ጥሜት ግና ብሂወት ክቕፅል ከም ዘይከኣለ ወላዲቱ ወይዘሮ ካሓሲት ትገልጽ። ጽቡቕ ውለዱን ክውለዱን ከለዉ 5 ዓመት ይጐዩ። ካብ 5 ዓመት ከዝከዝ ይብልሱ ኢሎም ሰንደልደል ኢሎም ደውቁ ኢሎ ይኽእልን ሸው ኢሎም ይወድቁ ሽዑ እናበሉ እናበሉ ብእዳዎም ከዓ ይኸዱ ከምዚ እናበሉ ብእዳዎም እናተፍሓኹ ከዓ ይኸዱ። ሽዑ ኮፍ ይብሉ፣ ሽዑ ይድቅሱ፣ ብኢደይ የብልዖም፣ ብኢደይ ማይ የስትዮም፣ ብኢደይ የብልዖም፣ ብኢደይ የሽኖም፣ ሽንተማዮም ብኢደይ ይጉሕፎ ክሳዕ ዝኾኑ ይኾኑ። ሕጂ ምስቲ ሕማም ከዓ እቲ ሕማም ዘይኮነ ጥሜት
صمات عرقان نروم تنقلع وحماق نيرم بحماق بطا نيرم صنيحم نيرم تنقلع مسات حماق صنيحم نيرم سيقنا خوف مسؤول قنا حكمنا فتينا يم ناري دكم حاري اسمع رأتي يم نرى حليبات كان هايزي كان هايوذون اتي يم ناري كمسال اللي اي كألين جيتن قلع قنا مسقل دوم اتنا بحكمنا مغيدين ممسين ونشي قرس لزخونني قدمينا قرس ويدا نقدم عبيبا يم زاني حمايتو تحر مستعرارم تمس اخوان قنا اي تبال الليل اذن اشتلي قلع يحمني حجي شو من تبعت أخن كي دعمنا بلو زمرك أي بعد صنحو إلى قريفة يوم حد شعر زلوال لحق منا انتخركو فرق مع عالتي انت مزقو صغال عنا غصيلو مفتقو لحي زمزن قلعو بس انت وقتان تخنكم قويت برزل انت خنكم قلت وكون صغال عزي انت دي تأميهم لهم قلي اول ما تماي تأمينا عندنا الدني خن تأمي تأمينا كنا مرهوي أبينا مزراب عين تقو صيلو لامني واي لي حلف تولكو صغال عنك خيرو إذا ودي كباري بعلم سيو بطوميو كيد عاد خلينا وصي دم أخن كيل خفنكا ما يتمال يعو زغل له زوج تأكبه ويلي ويلي هري أجو يسب كل سنين أسبوع ترى نعتاد سوي تعجب رخيفة ديك أصلا كل ما مجزر له قلم سلون كا نخيد سكن الرأي إلو تم محداري نين أسبوع ترى نفتا خفت ترى دعار زلوا لا عدي مسيم تحت إنا مسيم ممكن أعمل إنا مسيم استاذ في كن رأي إنا مريد تبله ونقول عبا ونعبل ونسأل لهم يلبس إلهم بس ما رخ خطأت اللو وقت حضر اللو قال ما يلبس إلهم زين نقول عزيم كرد اللو ونقدم هاي كرد اللو يجي باقر نندا قابر مسدك أي لي تنك أثر كل من كل التوارحن كل التقنة فاتقمتي اشتقمتكو إذا مسوي كعب طاري زي وردوهم يديبوهم إذا حنت تحصل تقدرفات إن تخيط أخدي حنت خنقلنا تبقى إني غمت كأوم صباي نقدم ذات حصل كنا نبقى أشياء نقر اللي مالته خمسة زول اللو خمسة زول اللو إلى كم مسوي كيري أمر كل التقدير مسوي خلنا شاف كسر مسلك كل التقدير مسوي ما زوري هو مخيط قحط أبيلو حيزنا مسوي أفتح كنا ترى ربعت معطي أني هنا إذا جاز ياك زعم لازم نور في زخان كافتي لمين دول ما مين دول وعلو ده تايم عقوق اللي هو ونزاق ستايك بالنتام عقوق حيزن برنا أنا قبل كافتين هاوني لنكاب أتقن بدنا زحمة أفتح تقابر تغاية تقابر وزي أزل له تفتح تقابر يا كذا يا واحد جم ده جميلو أبزع كوفي لي إخلا ما إنجرا بدي أنت تودي كيدو بدفو أنت أنا ده بدي أستي خديني سلا أوزي أصلا سوايزي نفهز بالترازر كهني أمسيلني بلي عساتي انت تودي دوم ايه وديس تايم كي دلو مانتا معتقن كي بلعي هو ازيهم كعت رخاني هغازي كعت رخا بيدي يبلعو بيدي ليت تسيفت ليتي قلبت النايب لنخل قلبت ضيخو لنخل الطيام نتيك قلبت دارمش ناري ايه كقلبتو اي خلون بعلي يزو قلبتهم كم زيانا مرابري بنايلهم كقلبتو اي خلون بعلي قلبتهم بعلي كداني مغرنهم بعلي يحزوهم بعلي نجرى يخل يبلعوهم بعلي ما يستيوهم بعلي يبلوهم كوف كوبيل اي خلون عبيب حلفي كوف اي بلين بعلي يبلعهم يستيوهم وحجيها عطي حاجزكاتكم ما يتفلين نتعيق كله تشقري تسبباي نبهزبي الزرق حزر له ماتي أبس مراها عطيقز أخراي نقرزقونا عينتي كخفلت لذيكيل نعاتهم ما كستي نعاتهم جراها باللع نعاتهم كقلبت سليزو عزر له نبهزبي سليزي زي سمر سلا السبعي زيقنا سلا نكل سلي الزرزر اللي نكل سلي الزوي اللي طبعا كل خط تزز سمعس اي تشكن اللي انكسر الجيس الجوون كنا غزالون انا كساعتا طغنه يفترة لي انت زي فترة ساعتا بهي تمزلو حبزكم اي فلين هزو اثرا كله بدقن اوش تمزلو باكا دالا وي انا سيجي كما تطرح يا مزي كم زي انا مزي يعني انا قابر مسلسل تشح مسبركم كبات تطورن ثلاث طقلين طقميته حجي السباي زبرخ سباي سياس نازيا امسين هيجينا خمسة يعني مسين نزسب قنا نازيا نهواتاني كمان كمستي نايزي هزبن ين محبرنا مدينة عدم
ከይድ ምስ ነገር ለ ይዘንታኒ ከማኒ ካትሪ እንዘልኻ እዚ ጓማ ማሕበርናይ እንታይ ሸባብ ኣምፅኦም ካብዛ ስመራ ኣመፅኦም ኩለን እዚ ኩንታል እኽሊ እዚ ገለ መለታ እዚን ወደፊ ዝኾን ዋላ ፍንጃል ክሳዕ ፍንጃል ሰላት ህዝቢ ኣብዚኣ ዘሎ እዛ ውሽጢ ዘሎ እሱ ረድኢ ንምርኣና ሓንቲ ብዘይካ ዞም ደቀ ይበል ሓንቲ ካሊእ ዝሓዝኮ ይብሉ እዚአን እንተነግረት ኣብዚኣ በፂሐ ግና ኣነ ሳላት ሰብኣይ ኣምላኽ ምስኣትኹን ገበርገረ መንፈስ ቅዱስ ናብ ህዝቢ ኤርትራ ምፅኒ ሕጂ ግና ኣብ ህዝቢ ኤርትራ እንድሕረ ብፅሕንስ ተስፋ ኣለኒ ዞም ደቀይ ክቐልቦም ክኸድኖም ኣብዚኣ ዳ እንቋዕ ብርአየኒ እንቋዕ ዳ ካብታ ሕቡእ እንቋዕ ወፁለይ ዞም ደቀይ ክንዲ ደቅናይ ክንዲ ኩሉ እኒኦም ነረ ኣምላኽ ከዓ ኣብዚኣ ዘብፅሐኒ ኣይከፍአኒን ሕጂ ዝተስንክልና ኣቦታ ኣሎ እንድሕር ኣብዚኣ ኣተኾ ስመራ እንድሕር ኣተኾስ ህዝቢ ኤርትራ እንድሕር ረኣየለይስ ጌታ ይርዮም ነይሩ እግዚኣብሄር ይርኦም ነይሩ ሰብ ግና ተሓኳብ ሕቡኣትኦም ነይሮም እቶም ደቀይ ሓባ ቆስሉስ ሓባ እንታይ እዮም ዝርወቶም ወለድና ሓባ ፈውዙ እዞም ደቀይ ግና ባዕሉ ብጋብር ገሮ መንፈስ ቅዱስ ብናተይ ሓንጎል ኣይኮኑ ሃይዳ ካብቲ ዝዕገርገርክዎን ካብቲ ዝበኸኽዎ ዝኸፈ ይነበረን ኣይ ግና ፈፅ ኣይከኣሉ ኣፍታ ዝወድእ ለጀታ ግና እንዳ ገበር ሕሊፍኒ እዚ ዝበባይ ስያስ ኣምላኽ ምስኣትኹን እዝግሄር እንታይ እሞ ኣምላኽ በዕሉ ፅሒፍሉ ኣሎ እቲ ናይ ክስታይ ዘይኮነ ኣብዚኣ ኣብፅሕኒ ሕጂ ግና ናብ ህዝቢ እንድሕር ኣብፅሕኒ ናብ ህዝቢ ኤርትራ ንድር ናብዚኣ ናብዚኣ ውሽጢ ኣስመራ እንድሕር ኣተኹ እዋ ሕጂስ ሕማቕ ሞት ኣይሞትን ወላ ተስንክልና ኣብቲ ቦታ እንተሃሎ እቲ ዝብላዕን ዝስተይስ ህዝብና በርክኡ ብነግረለ የስኢነ ነረሞ ሕጂ ከዓ ድሓን ኣብዚኣ እንድሕር በፅሕስ ጠሚዕ ይጠምን ጥራሕ ጥዕና ኣብ ውሽጢ ናብ ደገን ዘለዎ ጥራሕ ጥዕና ጥራሕ ኣምላኽ መሳእቶም ይኹን ዞም ሰባ እዚኦም እምበር ኣንስ ጠሚያ ይጠምን ዝብል ሕጂ ሰብዚ ቦታ እዚ እንድሕር በፂሐስ ብሓንቲ እዚ ግና ሰናበልኩ ሓገዝኩም ኣይፈልየኒ ዘምሕዋተይ ኣነ ሓዊ የብለይ ሰብ የብለይ ዝረዲእ የብለይ እንታይ ዳ ኩሉ ህዝቢ ሓወይ ኩሉ ሓወይ ኩሉ ኣብ ውሽጢ ናብ ደገን ዘሎ እገደን ዝፈልዮ የብለይ እንታይ ዳ ኩሉ ሓወይ ገዛ ክራየይ ኣይምኸሮምን ነሮም ሕጂ ብዚ ኩነተር እንተዝኸርምኮ ኣነ ይምኸሮምኩ ንሳቶም ይምኸሮም እዛ ገዛ እዚኣ ግና ወላ ትኽበር ዳኣ እምበር ኣምላኽ ንህዝበይ ሒዘ ግና ክንደየናይ ጌታይን ዘኣብሄረይ ሰበይን ሒዘስ ክንደየናይ ከይኸውን ሕጂ ግና ብዛ ተለፈነይ ብዛ ተለፈነይ ኣምሕዋተይ ሓደራ ኣብ መሬት ሓደራ ኣብ ሰማይ ኣምላኽ ምሳኻትኩም ይኹን ብኣምላኽ ኣብ ዓንዶ ወርቂ ዝሓፈልኩም ብዛ ተለፈነይ ገርኩም ካብ ፀረና ወሪደ ኣብ ኣስመራ እየ ዘለኹ እቲ በባ እስያስ ንስመራ ኣምፂኒ ክንዳጋብር ድርዓንቶ ሕጂ ኣምንዮ ዘለኹ ከይመስለኩም ኣብዛ ኣስመራ ዘለኹ ፍቑራት ወገናትና መቸም ንፀገማ ርኢኻ ውሽጥኻ ዝፈጥረልካ ድንጋፀ መግለፂ ዘድልዮ ኣይኮነን ከምቲ ኣብ ወንጀለ ሉቃስ ምዕራፍ 11 ፍቕዲ 13 ክሳብ 14 ምሳሕ እንተገበርካስ ድኻታትን ቆራያትን ሓንካሳትን ዕውራትን ደኣ ፀውዕ ዝፈሪኻ የብሎምን እሞ ብፁእ ክትከውን ኢኻ ብትንሳኤ ጻድቃን እውን ክትፍድእ ኢኻ ካብ ዝብል ቃል ምርኩስ ጌርና ንወገና ክንረድእ ናይ ጐይታናን ኣምላኽናን ኢየሱስ ክርስቶስ ለበዋ ንምዝኻር ደኣ እምበር ካብ ጥንቲ ጥቅምትስ ምትሕግጋዝ ሕመረት መለለይ ባህልና ምዃኑ ኣሚንና ንሕና እውን ካብዚ ተበጊስና ብዘላትና ንእሽተይ ዓቕሚ ነዞም ንኡሳት ኣሕዋትናን ደቅናን እናደገፍና ንወላዲቶም ዘለዋ ጾር ከነቃልል ብምባል ምሳኹም ንምልላዮም ተበግሶ ወሲድና ብወገንኩም ድማ ናትኩም ኣስተዋጽኦ ከም እትገብሩ ኣባኻትኩም ምሉእ እምነት ከም ዘለና ስለ ዝኣመንና ኢና እሞ ዓቕምና ብዘፍቅዶ ክንሕግዞም ብትሕትና ንላቦ ዘድልዮም ዘሎ ሓገዝ ቁፅሪ 1 ዝነብሩሉ ቤት ገዛ ኽራይ ኣብ ርእሲ ምዃኑ ክቡር እዩ ከቢድ ናይ መናብሮ ጸገም እሞ ድማ ኩልቲ ኣብ ህይወቶም ዘድልዮም ከም ናፅላ ህፃን ክሳዕ ሕጂ ብኢድ ወላዲቶም ይምገቡ ይሸኑ ይሕፀቡ ካብ ናብ ይንቀሳቐሱ ብምህላዎም ንኹነታቶም ከቢድ ይገብሮ በዚ መሰረት ንዘሎም ጾር ንምቅላል በዚ ስዕብ ኣድራሻ ክትድግፍዎም ትኽእሉ ኢኹም ሰማያዊ ኣምላኽና ንእትገብርሎም ደገፍ ሰማያዊ ዓስቢ ይኽፈልኩም ንእትገብርሎም ሓገዝ በዚ ስዕብ ኣድራሻ ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም
يتبارك إغزيابير أملاك أبوينا. حراي تمليسناكم هذانا عزيز حزن لبقوا لنا استنكفك خون كم زغر رقص أنيا في اللاي كلنا حوات ننتظر إنا نالوات نتنكري وزغل أكلات ونكن حلف سلزق بأننا ننتظر كوين برقص رقص أنيا كلنا لبنا تتنكفو خمزر أنا ينز تاريخ بتعامز حزن كم زغونا نردائنا سلزي اللومي نشي عقمنا بزغولو اكزاقير بزغولو كنا محلال فوز تقددنا عقمنا بزغولو كوا كنا حقز تبقسنا انتقلنا قلنا العقم كلنا سلزغونا نحادة السب حانتلا مين انتهي زبهال سحام سالمين حادة السب انتهي صورين من نبوز حاد قن شتاين كم زبهال قبل سكلنا انت وريقا زقدينا تسفى سلزغولة قبل كل ارتاويان وقن زغونا تسفى او نعاب سلزغونا قبل سكلنا انت صور جيرنا نخلنا صور كونا نايك ادمي بزبرينا امو كلنا دما نزتردينا تسفى نقبر مالتي سلزي ادراشا ابزا ادينا حباتنا زبلا بغتا دويلنا ندينا وزرو كحسو أورها كن رخوان خلينا أتمنى تليفون رخينا ويدما كن الزرار بنخر كتا كن رخوان خل جيرنا أتمنى بما قد أي ويدما بيدو دلينا ويدما أبي كن حتى نقدر دينا تولدنا بفلا أبي يكاي زلهم بيتسب كلهم صدرابي بأي وجن بتليفون بس وكناتيون دويلكم كتحتو تقريهم نس عمالتي تليفوني كتر شو زير شو عتة 50 شوعتن 44 4 60 شعتن 30 شومنتن بمدوار كلهم تدريوا حوالي تخسروا بطوريهم نزي نغبر خدنا دما بفلاي كتحساس وزدلي احوات ارسالهم بفولهم مالتي بعمنا زواصو اواصينا هنكنا بفلاي بزح زبل فيديوهات تاقيلي سلازرلو ناي زحنت قد طرح يكون كريكم مستفراري منالبات غير يجي تحصل زبل كوين سلازونه تزي كوين ناي بزحات وغن شكر زلوهم أقربهم لإخوهم ليكم زلوه كنقروكم ذلك باب بسامون ترمى أقربنا ناي كلنا حالة فندت كنواتسع سلزلنا بعضنا بسوقر كلنا كم إرسلوا حالة فندت تسامعنا هاي مانوت عاليت كيفرينا كلنا كنتحقا قز كم إقزاهر بيتسب بمغانا كنقورز قبقانا حالة فندت نحن واتسع يقبقانا يمو أحوات بفرلاي بهاي مانوت زلوهم يكون بخاليقون شوشال ميلات واتسع لكم زلوهم بمولكم حادر زلوكم نزي نزي سمعهم دما سلت حاورنا سلت تقبرو كل نقرات دما اكزابير اقصي سمعوا عصبي يخفلكم انتاي زبول مثالين راح عسران شو عتن عسران شو منتن بقدر عسران شو عتن اتن ادخاز موسوسي ايقودلوني يزبريمو اتن ادخاتات النمسوطو ادخاتات النقبرو دما انتايو اب سمعوي اخليل زقوانا تصفلنا يمو ناي سمعي برخة مرخبر ديمو كلنا اقرنا ادنا زرقحنا دما نزاد دينا حنقزا زابير عمدق سؤالين يخلرنا نزمت فيديو لما كوم غيرنا شر بمقبار كنندات تحبابرنا أبزي أصل سامن تادم ما كوم كنا محلال فركنا وسواد الإجزابير ولا الدنجر ولا مسكور كبري تأكل ويسبب سمي زيار أملاحنا بكل جزيه بكل ساعة آمين